عالم دی که هنگ تو اصلا مرد داشته مردم که تو اشتا مکا داری مارد لزیرا هنگ نو اصلا گپ کنا لزیرا تو پریشا مبی گوڑی چطو مارد لزیرا ای گارا که تو اشتا مکا تو بچار دیلا متایو اصلا چطو سنبیتا تو عالم بدای دیل کیمت چیچا کتا دیل کیمت باز نیا دا هزاری دا هزارا گرانه کمو کم تریکا نن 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 ماری ڈیل کی مت دا ہزار چیا پیا ای کام تر نبی یو کرولا ای نئی یو اوڑالی ڈیل ہی تو کمو کام تر کان ڈیل سو دا ہزار کام نبی جگر تو پاور کے چو مکا مارا بیٹا گو تی ڈیل منو ساک دوست بھی اگر تر ڈیل ساک دوست بھی کو ڈیل سار رہا بدے اللہ تو چو مکا مانا تی ڈیل ساک دوست بھی دیر کو تو پا دا تو من ڈیل پلیت کتا تی ڈیل آپ زمزمانا ششتا کا پلیت بھی شر رہے چو ماجا ہے نلوٹی زر رہا دائے بدا ندیے پار کے جگا بچے بزیت زر رہا نورال بوش دیلا یا استا نو بتا بچت کا پین بیرے جان ڈیلا بائک نے جاپانی سائیکلی زی رہے تو کنو کے ڈیلا میں بائک نا مائی ڈیلا عاشقاں او استاد تو لیلا ہے ڈیل مجنو ہے اڑے عبد المولے نہیں مانا سوار کن کو میں باز گا تو کنو کے موت ڈیلا تو سوار کنا استاد من سوار نکنے کو ماں ہوں گڑ دیکھ کئی نہیں دیا بیا چر سوار بھی گاک بھی یہ کتاب ماں رکھو ڈیل عاشق کلام ادا تھا ڈیل ماں میں ڈیل عاشق نہیں ہوں